آخری مدہ مدہ اہل بیت مصور غم دلیل آہ و بکا جناب مولانا زوار چودھری آزاد حسین گجر آف احمد پور سیال کہ وہ آج کی اس مجلس ادا کے آخری مدہ ہونے کے ناطے دعا بھی فرمائیں اور مجلس ادا سے خطاب بھی فرمائیں. آپ کے استقبال کے لیے مل کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت، حد بلند کر کے نعرہ حیدری، تاجیل ظہور امام زمانہ بلند تر صلوات جناب زوار چودھری آزاد حسین گجر صاحب. یہ چند اعلانات ہیں، آپ نے سارا دن سماعت فرمائے، جن میں دو انتہائی اہمیت کے حامل ہیں. اسی امام بارگاہ میں انشاءاللہ تین جماعت السانی مخصوصی پاک سیدہ سلام اللہ علیہ برپا ہوتی ہے، جو کہ شاعر آل عمران جناب سید اسد عباس صابری کے زیر اہتمام ہے، جس میں ملک کے نام پر علماء ذاکرین خطاب فرمائیں گے. 6 فروری کو زیر اہتمام سید سلیم شاہ صاحب قبلہ، جو کہ والد ہیں سید قلندر علی شاہ صاحب بلکہ بانی سید، 7 فروری 7 فروری کو انشاءاللہ عزیز 34 چک میں مجلس اعضاء برپا ہوگی، اور 12 جنوری کو ڈیرا مہر اللہ دتا ڈانگرا بمقام خالق آباد انشاءاللہ مجلس اعضاء ٹھیک 12 بجے دن شروع ہو جائے گی، جس میں علامہ مولانا علی ناصر الحسینی تلہاڑا صاحب وہ خطاب فرمائیں گے، اور سائیں انتصار منظور جرا صاحب آف شیخ اوپر وہ خطاب فرمائیں گے. آپ تمام احباب سے شرکت کی بزور اپیل ہے. برحبیب خدا خاتم الانبیاء بلند تر صلوات بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت بن الحسن صلوات و علیہ وعلا ابائے فی حاض السات و فی کل سا ملیم و حافظا و قائد و ناصرا و دلیل و عین حتی و تشکنہ و رزقت و ان و تمتے و فیہا طویلا. یا رب الحسین بحق الحسین عشف صدر الحسین بظہور الحجت القائم علیہ الصلوۃ والسلام، اللہ چودہ دی عزت دا واسطہ ذکر پاک قبول فرما، میرے سرداراں دے صف عذاب قبول فرما، باوے سید اسد شاہ نو مزید بخت چ اضافہ فرما، خالق مالک سارے دن دی محنت کوش پاک وارث دے دربارے قبول فرما، خصوصاً باوے جان باوے سید خادم حسین شاہ سرکار دے درجات مزید بلند فرما، صدات و مومنین دا ٹورا قبول فرما، جتنے دوروں قریب تو عزدار ذکر پا کے تشریف لائن ہر دے ہر قدم تے گناہ معاف فرما، خالق مالک مومن مریض ہے تو صحت عطا فرما، باوے مسرت شاہ نو پیر سید سادے سرکار میرے بابا اشفاق شاہ اور بھی اور خصوصاً التجا ہے جنہاں جنہاں مریضاں دی دعا میرے ذمے ہے، اللہ انہاں نوں کلی صحت عطا فرما، خالق مالک التجا ہے گزار بھائی نوں صحت عطا فرما، بابے جی نوں قدرتی گل ہے مولا کوئی بڑی مہربانی کیتی جی بابا جی بالکل ٹھیک ہے، اللہ مزید صحت کلی عطا فرما، خالق مالک تو رحیم تے کریم ہے، اساں گناہ گار ہیں خطا کار ہیں، صبح 8 بجے تو ہون تک مجلس پاک دا سلسلہ جاری و ساری رہیا، بڑے کمال مدا خان بہت اچھا پڑھنے والے پڑھ گئے جی، میں اپنے آپ کو خوش قسمت آکھاں جو آخری مکان میرے حصے چاہیے، اور سیدزادیاں دے اس عظیم نگری چ اور خصوصاً میں زیغم بھائی تو سننے نے بھی بابے امن بھائی پٹی دی قبر دی مٹی چاہیے، میں جدن بابے خادم شاہ دی قبر تے 13 ذی الحجہ دی مجلس پڑھی تو میں انہوں دی قبر مٹی چاہ کے زبان نہ لائی، مینوں اس تو بعد پتہ لگا بھی میں ہوں پورا ذاکر ہوں، ہاں میں انہوں کی دعا دا ذاکر ہاں جی، تو تساں عزداراں دی دعا دا ذاکر ہاں، اور میری یہ خوش قسمتی ہے بھی اسے بابے دی برسی ہے تو میں آخر تے ممبر پاک تے حاضر ہاں جی، اللہ انہوں دے مزید درجات بلند فرماوے، انہوں دے خاندان نو اللہ آباد رکھے، انہوں دے پردے سلامت رہویں، خالق مالک جتنے آئے بیٹھے انہوں دے گھراں تے رحمت نازل فرماوے،
اج علی مجلس پانی تک دا خرچہ جتنا بھی ہوئے سارے دا ثواب باغ جی دا باغ اسد شاہ دی اما نو ہور خاندان دے جتنے مرحوم ہیں اللہ انہاں دے روح تک پہنچاوے. التجا ہے ولی الامر مولا نو راضی فرما اور مولا دا جلدی ظہور ہوئے ساری گناہ گار کی زیارت دے قابل ہوئے. میرا رحمت کا یا ارحم الراحمین اللہم صلی علی محمد وعلی محمد بلند صلوات تلاوت فرما. کوشش کرو بندے ڈھیر سارے بیٹھے ہو سلوات سارے پڑھو جی. نعرے تکبیر نعرے رسالت نعرے حیدری عزت جناب سیدات بلند سلوات. اجازت ہے بھی میں ذکر پاک شروع کروں؟ بابا جی الحمدللہ بڑے زیرک بڑے ڈھیر سارے بہ گئے ہو میرے واسطے تساں ڈھیر سارا مجمع ہو مجمع دی غرض تے نہ میں کھڑا ہویا نہ میں کوئی تعارف کراونا ہے بس دعا لین واسطے دی بادشاہ والی ڈیوٹی اس طرح دیونی ہے جیویں نمازی نماز پڑھو. ایک سلوات سارے پڑھو چاہے جتنے بیٹھے ہو بھاویں مٹھی پڑھو چاہے اللہ اعوذ باللہ یا عمر کل سوئے یا عمر باوے
पहले मेरे भाई इसे बीवी दे वैन पढ़े मेरा दिल है जो जदा मजलिस का इख्तिताम पे होंदा होवे मजलिस पुरबाश पे होंदी होवे या हुसैन दा तज़किरा करीवे ते या उस हुसैन दी धी दा करीवे जेड़ी आज ही कह दे जेड़े बंदे हाय कर सकदे हो भाई बिस्मिल्लाह जेंदे कान जख्मी हैं रस्सियां पा के सूती पई है सुभान अल्लाह बड़ी सोहनी है निकली है भाई क्या बात है बड़े दर्दा ले लो प्यो दा सर मिले बाबे दे मुंह ते मूरा कह दिए बाबा धी रुल गई है विच कहदा रे ते इस्मत दा पाक नगीना बीबी आ गया मैनू शाम दी छोटी आयो इजाजत बाबा उल्फत शाह जी
سونے گلزار بھائی ہر بندہ روپے اجازت دیو سید تو میں دو لفظ آکھاں چاہ اچھا چلو میں موڑا تو میں نوکر جو ہاں پیو پیا دے دل دی دسیاں اگر سنیا نہ جانے تو مڑ سن گسار گواہ پردے والا سردار راضی ہونے دو لفظ سنو عبادت سمجھدا سونی عبادت ہو گئی تھائی دعا چ منگا ہاں بابا سرشاہ جی مجلس پوری ہو گئی ہے لیکن میں دو لفظ آکھنا چاہنا بابے دے روح دی تسکین واسطے اور خصوصاً عزداراں دے مرحومین دی بخشش بابے سرشاہ دی اماں دی بخشش اس تو وڈا ہور ذریعہ کوئی نہیں مجلس پہ برباش ہوندی میں آخری نوکر ہاں حسین دا چھوٹا جیا مجلس مکنی ہے اللہ درجات بلند کرے لیاقت تہیم مرحوم سید علی رضا کرے بڑا سونا لفظ آدائی وہ آدھائی مجلس مکے نا تے بانی نو ہاتھ جوڑ کے گزارش بانی دے گزارش ہے مجلس مکے تو خوش نہ ہوئے جو میرے کو ذاکر بہو آئے خوش نہ ہوئے جو میرے کو مومن ڈھیر آئے ہو سکی تے اسے جا تے بہنہ ہی لئے ہوئے اسے جا تے دھیے ہی لئے ہوئے تو ننو آکھے چا ویکھن والا کوئی نہیں چادر لاؤ جا گل چ پاؤ جا تے شام والے پاس منہ کر کے آ کو راضی ونجے ایسا غریب اتنے مرحبا مرحبا بھائی مرحبا مرحبا کیڑی روحانی ہے تے مجلس ادا ہے الحمدللہ جی بسم اللہ بسم اللہ میں دکھ پڑھتا سارے دکھ پڑھتا کوئی فضل نہیں پڑھنے لگا بسم اللہ کراں شریف عزتداراں مجلس دے وچ تساں ایسا اپنے ٹائم تے آیا ہے دو بیبیاں صبح دی نماز اٹھائیں آ پڑھی ایک اوسا پڑھی ہے جڑی پیو دے دربار وچ خالی ولی دوجی او آئی بیٹھی ہے جڑی چھتری بازار چ آدی آئی چادر دے او میں علی دی تھی شالا کدی ہے میری جولی ہے مولا زواراں بادشاہ دے منبر تے کھڑا قبر شبیہ حسین بادشاہ دی جولی چاہ کے دعا کر رہے ہیں مومنہ تے بانیان تے عزداراں تے شالا ماما دیا راضی دیا میں لیکن جدہ توڑیاں کوکاں بلند ہوئی ہیں دو بیٹھی ہیں تا نالوئی آئی بیٹھی آئی جنہیں کان زخور جی میں کوکاں سنی اسنا تے ماں دا ہاتھ نہ پکیا دیا اماں یہ سارے کے لگے دے تیرے ایدے سونے بیٹھے تو ہوں اگر اے کربلا ہوئے نہا تے میری بہن دا داج نہ لکھی ویا کربلا ہوئے نہا تو میرے دور نہ ہوئے نہا سونی بات تو کہ سارا مضمون ہی نہیں دو جملے آخرن امید رکھنا تیری عبادت ہر بندے دی پوری ہوئے سی دا محرم دی دی گے رائی زخمی پیو آئی زخمی دی آئی پیو دی جھولی اچ بیٹھی آئی پیو زخمی دی دے وال چمن تے وال چم کے غریب بیٹھا دے جتھے پھوپیاں کری اٹھائیں سوپو جی ہو جی سواری ملی سوار ہو پوے پھوپیاں نو تانگ نہ کریں بابے دی گل منی اس بابے غریب دا حکم منی اس جی او جی سواری ملی گئے سوار ہو کے ٹر پے سفر کر کے شام آئی تے شام وچ ایہ گل تے آئی جلے بابا ملن آئے اس تے بابے نو آدی پوچھ لا بھائیاں تو کہیں نو راہ تنگ دین کیتا جی او جی سواری آئی میں چپ کر کے لگی رہی ہاں شالا تو جی آئے قبول ہوئے بھائی بڑی روحانیت تھے چلو اللہ درجات بلند کرے غلام عباس نوت کی مرحوم دے یقینی بخششے تو انہوں نے ایک لفظ یاد آگئے بابا جی تو میں حوالے کر دینا زندان دے وچ باندھی آئی تو سلاخہ نپ باندھی بارو باندھی ان مولا سجاد تے مولا باقر اندرو بائے کیا سجاد گرمی ہے میں نے حصے دا پانی مل گئے
پانی مینو مل گیا اگر آگے تو تیرے زنجیر چھارا سید بار بھائی کیا کیا مسومہ میری بھی بنی پائی ہے مسومہ میں گزرے نہ ہوتا سبحان اللہ شل ماتم ہے قبول ہونے بھائی کیا بات ہے دردا لے لوگوں شام دا وسط ایک بندہ بازار آئے تے دی نال اس واپس ولے تے اس بازار قید خانہ دی گلی چوں گزرے تے 8-10 قدم اگے ٹر گئی بچی جیویں پیو نال ویندی پئی اے نہ پئی اس دیر حسین دی تھی تے پیو دا دامن نپ کے دی بابا اگر تیرے کول وقت ہووے تے میں اس قیدن نوں ملی آواں پیو پیا دس ٹر جا اے سدھی لگی آئی جیویں سلاخاں متھا رکھی بیٹھی گئی اے بچی باہر آ کے آ گئی قیدن کتھوں دی وسدی بی بی اندر بہ کے دی مدینہ اس دوجا سوال کیتے پیو دا نام دنیا تے رو کے دی سردار حسین یہ بچی بارو کھلو کے دی سرداراں دیاں دھیاں دے کپڑے انے ہوندے جیویں تے دن بہوں رنی کن تو ہاتھ نس آیا بچی پوچھ دی رہی ہر گل میں پڑھدا رہاں اسے بچی دے مناظر وچ تے سارا وقت آخری لفظ تے پہنچ گیا شریفوں بچی پوچھ دی رہی تے ہک گل پوچھی اس اے دس اکن تو ہاتھ کیوں نہیں چھے بی بی ادھی کے دساں دور آیا نہیں یمن چھو منگائن بابے دو لے کے بیٹھی مدینے دو میں پا کے آنے لہا لے نے میرے کان زخمی یا گل سن کے بچی واپس آئی جیڑے بندیاں گھر ویندیاں تک رونے لفظ دی قدر کرے بے دل چ بہ گیا مصلی تے عبادت ہوندی راسی شریفوں بچی واپس آئی پیو نال ٹر پئی تے گھر آئی بابا الفت سائیں آئی تے ہے ترے دن مک گئے بچی نہ روٹی کھاندی نہ پانی پیندی ہے وکھری ونج روندی ہے پیو نو دیاں بہت پیاریاں ہوندیاں نا کولا کھڑے تے دی گل پچھیس شریفاں نو دیاں بہت پیاریاں ہوندیاں ایک گل دا جواب دے ترے دن ہو گئے کھاندی پیندی کچھ نہیں بیمار ہیں علاج کراواں دی بیمار نہیں بابا میں چھوٹیاں تے ہاتھ پئی بن گئی بابا میں ہاتھ بن کے گزارش پہ کر دیاں جے تائیں جی ساں میں تیرے کول کچھ تو منگسا اج مہربانی کر میں غریب دے اوتے بازار وچ دو درت لے کے دے دے سبحان اللہ بھائی دو درت میں منگا کے دے تے کیا کریں دی بابا میں ضرورت ہے منگا دے جداں بازار وچ دور این تے بچی کپڑے لپیٹن اپنے ہتھاں تے چا کے سدھی زندان دے پاسے تو پے میں وینیاں تے اس کے بسم اللہ اس کے دے نوں دور ونج دیندیاں آدھی میں سامنے آئی ہوں تو سلاخ نے پاسے ڈٹھا تو میں بچی نظر نہیں آئی آدھی میں دے دی کھڑی ہوں تو قیدی دا وین آئے بچی میں دے رہا میں کول آئی ہوں تو میں پوچھے رات رون والا اتھے بچی باندھی آئی جڑی سلاخ دے متھا رکھ باندھی آئی اج آئی ہوں نظر نہیں آئی سجا دے چکے خون دے ودے مڑ پوچھ کے پوچھے یا اتھے بچی باندھی آئی تے جڑی سلاخ نال متھا لا باندھی آئی سجا ماتم کر کے اج نہ روا اج دوجا دیئے او دفن کر اج دوجا دیئے او گڑیاں پا کے ڈر گئے صدقے بھائی پر انشاءاللہ ہے قبول ہوے ہر بندہ جان دے جو باپ دا سر ملے اس تے زندگی مک گئی اے بھی نوٹ کی صاحب جملہ دے ہیں غلام باس نوٹ کی مرحوم جو کربلا اچ دی ملن آئی بابے دی مک گئی تے شام میں جدن بابا ملن آیا دی مک گئی سبحان سمجھ گئے ہو جی میں کتنا مضمون چھوڑ دیتے بس زیادہ وقت نہیں میں وین دے واسطے محنت کیتی ہے اوتھوں تک پہنچنا چاہنا شریف زدارا بابے دا سارا آئے رہے سجاد آ کے مسوما بابا ملن آئی سجاد ال پاس ویکھ کے دی آیا جو ہے ملدی بھی ہاں لیکن اج ایک مہینہ تلا بابے دا سارا علیحدہ رکھ چا میں تیرے نال وکھریاں گلاں کرنیاں سجاد نو نال لا کے زندان دے کونے چ بہ کے سجاد نو بیٹھیا دی سجاد میں تیری یتیم بہن ہاں سجاد میں دکھی ہاں سجاد میں بیمار ہاں سجاد میں پتے میں جیندہ نہیں رہنا سجاد اج میں غریب سید آزادی دی گل منیندے سید دا حکم کر بی بی آدھی اج تا این لیٹ جی میں جنازے لیٹ دی سید لیتے تو آدھی اجازت دے میں تا آج تیرے سینے تے ساتھو سامنا ستی ہے تے داڑی چون کیا دی اگر آکھیں تو میں کئی گالی پوچھا جاتا
سجاد دے جلدی پوچھ وے کہ اگے ایک گل سجاد دس جیڑا ایتھے مرے اونوں دفن کیتے شالا تڑی آئے قبول ہوے بھائی میرا کول بہن پوچھ رہا جیڑا ایتھے مرے اونوں دفن کیتے کرین دن رات ودھدی گئی ہے تے اجن شریعت تا دی جیڑا نیڑے قبرستان ہوے ادی میں تے امام دی دیاں میں تے جان دی امانت ہی تے رکھ سکیں دے اگر امان چ رکھے کدا ہی تے تیری قیدا چھوٹ پوس تیتے ترے محمل ضرورت اس دی اوتے چار چلوکے بکھرے محمل تے میری ماں مجھے بلاویں او دی جھولی وچ میرا جنازہ چ رکھے کربلا دفن کرے کہیں لے اصغر دا گل چمسا کہیں لے اکبر دا سینہ تے آکھ سا اٹھی وہ بھین رول کے مر گئے وصیت ہی نہیں نہیں یہ دل دا حال ہے وصیت نہیں جتھے پھریں اٹھائیں دفنا میں تیروں تے راضی ہاں میں کوئی شکوت نہیں کرنا سجاد ہون بابا سر لایا کہ میں بابے نو ملا جیوے جیوے بابا نیڑے آندا گیا زمین تے لیٹ گیا لیٹ کے دوئی ہاتھ ودا کے دیے بابے دا سارا میرے سینے تے لگ گیا سیدہ دے کیوں فرمایا اج ادھار لہنی ہاں اگے بابا سینے تے سمجھدا ہی اج میں سمجھنی ہاں بابے دا سارا ہے دوئی بائی ولائیں پیو دا سر سینے تے رکھ کے دکھی گلاں کیتیاں سارے وین نہیں سارے وین کم از کم 73 یا 74 وین کتاب وچ مرقوم ہے جڑا معصوم حسین کیتے ایک یا دو وین تو سنا دینا میرے پیو نال گلاں کیتیاں ادھی بابا میں دکھیاں ادھی بابا میں اوکھیاں بابا میں زخمیاں بابا میں کربلا تو شام تائیں اوکھیاں سجاد کفن دے آج یہ کفن دے حسین دی دھی دے پیکے ہو پیکے دا نام آیا دا یما ہوا چولا پوا میں غریب آج ہوا چولا کفن دے منو شام غریب آکھا صدقے بھائی صلاح ہے قبول ہوئی شریف بلا داروں کفن جنالا تیار سارے بندے سمجھ گئے ہو جو میں کے پڑھنے جتو تائیں پہنچ گیا سارا مضمون چھوڑ دیتے جائے جنادہ چاونے ہو دے ہاتھے چی ات کری جائے دا چاونے سو دے ہاتھے چی رسیے پپیاں نو کھڑا دے اممہ میری بھین دا جنادہ میرے ہاتھا دے رکھو پپیاں جا کے جنادہ رکھے سجاد پہلی گلی مڑی ہے اگو لوگ آجن کونے گنڈڑی نہیں جناب
सजा जुमरत मिट्टी ते आवे लगी है इन्हां दा पास वे क्या दा मुसाफिर मदीने दा मैं थे इतनी गरीबी है कफन दी जा मासूमा नू चोला नहीं इन नहीं भाई अगला वैन कोशिश करे भाई हर बंदा तैयार है शरीफ दा दारा जदा बाबा सच्चा हो जी दफन की दे वापस वल्ला दा बंदिया पुछिया कौन आई किते दफन की दी आई محمد و آل محمد و عجل فرجهم بحق محمد و انت المحمود ਮਾਤਮ ਗੀਤ
ਮੈਨੂੰ ਅੱਜ ਆਈ ਮੌਲਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸ ਜਿਹੜਾ ਪੰਜ ਸਾਲਾਂ ਦੇ ਮਾਂ ਤੋਂ ਬਗੈਰ ਸੁਧਾਰੀ ਮਾਂ ਜੋ ਦੂਰ ਆਈ ਮਾਂ ਤੋਂ ਬਗੈਰ ਨਿੰਦਰ ਆ ਗਈ ਹੈ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਿਆਂ ਦਾ ਵਾਸਤਾ ਮੁਮਿਨੀਨ ਮੁਮਨਾਤ ਸਦਾ ਤੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਕਾਮਯਾਬ ਫਰਮਾ ਖੁਦਾਇਆ ਹੁਸੈਨ ਦੀ ਉਸ ਧੀ ਦਾ ਵਾਸਤਾ ਜਿਹਦੀ 28 ਰਜਬ ਦੀ ਰਾਤ ਗੰਗੜੀ ਚਾਈ ਵਧੀ ਆਈ ਹਰ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਅਜੇ ਰਲਾਈ ਵਨ ਮੈਂ ਰੋਲ ਕੇ ਮਰ ਵਨ ਆਈ ਰਲਾਈ ਵਨ ਮਾਮਲ ਚ ਜਾ ਨਹੀਂ ਮੈਂ ਪੈਦਲ ਲੱਗੀ ਸਾਡੇ ਸਰਦਾਰਾਂ ਦੀ ਸੈਯਦਾਦਿਆਂ ਦੀ ਮਿਹਨਤ ਕਬੂਲ ਫਰਮਾ ਖੁਦਾਇਆ ਇਮਾਮ ਰਜ਼ਾ ਦੀ ਉਰਬਾ ਦਾ ਵਾਸਤਾ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਉਰਬਾ ਦਾ ਵਾਸਤਾ ਜਿਹਨੂੰ ਹਰ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਬਾਅਦ ਹਰ ਮੋਮਿਨਾ ਦਾ ਸਲਾਮ ਸੋਨਾ ਲੱਗਾ ਹੋਇਆ ਹਜ਼ਾਰਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਤੇਰੇ ਨੌਕਰ ਪੂਰੀ ਈਰਾਨ ਹਕੂਮਤ ਤੇਰੀ ਮਕਰੂਲ ਹੈ ਮੌਲਾ ਮੋਮਿਨ ਗਰੀਬ ਕਿਉਂ ਸਰੇ ਜ਼ਰੀ ਰਜ਼ਾ ਮੌਲਾ ਦੀ ਹਲ ਗਈ ਜ਼ਰੀ ਚ ਆਵਾਜ਼ ਹੈ ਦਵਾਰ ਜਿਹਦੀ ਫੈਲ ਪੱਥਰਾਂ ਤੇ ਦੁਰਦੀਆਂ ਜਿਹਦੀ ਫੈਲ ਪਹਾੜੀਆਂ ਦੇ ਸਫ਼ਰ ਕਰਦੀਆਂ ਗਰੀਬਨ ਗੁਰਬਾ ਦੂਰ ਫਰਮਾ ਖੁਦਾਇਆ ਉਸ ਬਿਮਾਰ ਦੀ ਬਿਮਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾ ਜਿਹਨੂੰ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮਾਰ ਰੋਂਦਾ ਰੋ ਕੇ ਅਜੇ ਸਜਾ ਪਰਦੇਦਾਰਾਂ ਨਾਲ ਜਵਾਨ ਹੋਏ ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਰੋ ਜਿਵੇਂ ਤੂੰ ਰੋਂਦਾ ਸੈਯਦਾ ਦਾ ਅੰਮਾ ਤੈਨੂੰ ਲਿਖ ਭੇਜਿਆ ਨੇ ਤੂੰ ਦੀਓ ਜਿਤਨੇ ਮੁਮਿਨ ਮੁਮਨਾ ਸਦਾਤ ਮੁਮਿਨੀ ਮਰਦੋ ਮਸਤੂਰਾਤ ਬੱਚੇ ਬੱਚੀਆਂ ਰੂਹੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਿੱਥੇ ਮਰੀਜ਼ ਅੱਲਾ ਸਿਹਤ ਅਤਾ ਫਰਮਾ ਖੁਦਾਇਆ ਖਸੂਸਨ ਯਾਰਵੇਂ ਇਮਾਮ ਬਾਦਸ਼ਾਹ ਇਮਾਮ ਹਸਨ ਅਸਕਰੀ ਮੌਲਾ ਲਾ ਫਰਮਾਉ ਨੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਦੁਆ ਮੁਸਤਜਾਬ ਨਾ ਹੋਵੇ ਅਸਾਂ ਕੈਨਾਤ ਵਾਸਤੇ ਹੁਜਤ ਹੈ ਦਾਦੀ ਬਤੂਲ ਸਾਡੇ ਉੱਤੇ ਹੁਜਤ ਅਗਰ ਦੁਆ ਕਬੂਲ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੀ ਦਾਦੀ ਦੀ ਗੁਰਬਤ ਵਾਸਤਾ ਦੀ 38 ਚੱਕ 34 ਚੱਕ ਬੜੇ ਦੂਰ ਦੂਰ ਤੂੰ ਹਜ਼ਰਦਾਰ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਵਾਸਤਾ ਦੇ ਰਿਹਾ ਕੁਛ ਨਾ ਕਰ ਸਕੇ ਰੋਣਾ ਵੀ ਹੈ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਉਸ ਧੀ ਦੇ ਜ਼ਖਮੀ ਪਾਸੇ ਦਾ ਵਾਸਤਾ ਜਿਹੜੀ 18 ਸਾਲ ਦੀ ਉਮਰੇ ਜਿਹੜੀ ਆਈ ਅੱਲਾ ਨਜ਼ਰ ਨਿਆ ਲੰਗਰ ਤੁਆਮ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਪਾਕ ਵਾਰਿਸ ਦੇ ਦਰਬਾਰ ਕਬੂਲ ਫਰਮਾ ਖੁਦਾਇਆ ਮੇਰੇ ਸਰਦਾਰਾਂ ਦੇ ਘਰਾਂ ਤੇ ਰਹਿਮਤ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾ ਖਾਲਕ ਮਾਲਕ ਜਿੱਥੋਂ ਜਿੱਥੋਂ ਅਜ਼ਾਦਾਰ ਹੈ ਬੈਠੇ ਇਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਉਸ ਇਮਾਮ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਜਿਹਦੀ ਪਛਾਣੀ ਜ਼ਖਮੀ ਆਈ ਜ਼ਖਮੀ ਪਛਾਣੀ ਨਾਲ ਸਜਦਾ ਦਿੱਤੇ ਤੇ ਸਜਦਾ ਦੇ ਕੇ ਆਦਾਈ ਅੱਜ ਤੂੰ ਨਾ ਦੇ ਅੱਜ ਤੂੰ ਮੰਗ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਅੱਲਾ ਉਸ ਮੌਲਾ ਦੇ ਇਮਤਿਹਾਨ ਦਾ ਸਦਕਾ ਹਰ ਮੋਮਿਨ ਮੁਮਨਾਤ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਇਮਤਿਹਾਨ ਚ ਕਾਮਯਾਬ ਕਾਮਰਾਨ ਫਰਮਾ ਹਰ ਦੇ ਮਕਸਦ ਪਏ ਤਕਮੀਲ ਤੱਕ ਪਹੁੰਚਾ ਖਾਲਿਕ ਮਾਲਿਕ ਬਾਬਾ ਉਲਫਤ ਸ਼ਾਹ ਭਾਈ ਜਾਨ ਬਾਕੀ ਮਰੀਜ਼ ਬਾਬਾ ਮੁਸਰਤ ਸ਼ਾਹ ਹੋਰ ਜਿਤਨੇ ਮਰੀਜ਼ਾਂ ਨੇ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਦੁਆਈ ਲਾਈ ਹੋਈ
اللہ مہربانی فرما تو دلان دے رازا تو واقف ہے سارے دی دعائیں مستجاب فرما سارے مریضاں نو صحت کامل و عاجلہ عطا فرما خالق مالک بابے سائیں کمیل صاحب چاہ کے آخری اس میرے پڑھن تک جتنے پڑھ گئے جتنے ڈیوٹی دے گئے اس دے دربار اچ قبول فرماویں اس دے دربار اچ قبول فرماویں تہاڈا ساڈا تھوڑا سفر ہے کو جزادار شام ہنے مجلس پرواز پئی ہوندی ہے ہر پردادار برکے تھے برکے چا کے ہر کوئی نیڑے سفر کرے سی اے کبھی بھی ہے جڑی حسین دی تصدی نو اٹھے سی آج سی اٹھی معصومہ تیرہ سو سال ہو گئے پردہ غیبت چ خون بیٹھا رون پانی نہیں خون روکیا دے اللہ اجازت دے میرے کو پردے ہٹا میں ون پوچھ دا جو بازاراں چ اوکھیاں کیوں پوری میں ون پوچھ دا جو ساڈے ترے گھنٹے میری دادی نو کیوں کھڑایا اللہ ولی الامر مولا دے ظہور تاجیل فرما سانو زیارت وارث دے قابل بنا بے رحمت کیا ارحمر راہمین ربنا تقبل منا انک انت سمیع العلیم بجائے محمد و آلہ الاطہار اللہم صلی اللہ علیہ وسلم متوجہ زیارت